لکھ زینب تے کلثوم رقیہ۔ ناں نئیں لکھݨا صغریٰ دا، سید آہدے لکھ فاطمہ کبریٰ، معصوم سکینہ، نال لکھ چا ناں لیلیٰ۔ جنیاں دھیاں دے پردے ہوون، مصائب دے عاشق لوگ ہو۔ ریاست آلیا، وطن وݙا پیارا ہوندے، جیکوں رہݨ ݙیوے۔ ہائے۔ پیر برات شاہ جی دو دن پہلے 28 رجب گزر، جی نوکراں، نوکراں، نوکری کردا میں تابعدار ہاں۔ لکھ زینب تے کلثوم رقیہ۔ میرے پاسے ویکھیں، جتھوں تک میری نگاہ ہے نا بابا جی، میں خود عزادار ہاں، میں خود ماتمی زنجیر زن ہاں۔ جتھوں تک میری نگاہ ہے، میں اللہ کرے بند دی سطر سمجھا لواں، زندگی دا ماتم ہے۔ پھر رل کے رونے ہیں۔ سید آہدے عباس، جی ݙکھیاں دی آس۔ سید آہدے میرے بابے دی شکل آلا ویر، او میرا شیر عباس، میرے نیڑے آ۔ میں پڑھݨ لگا، ایہو پڑھݨ لگا۔ غازی قریب آئے، مولا کیا حکم ہے؟ میں بند پڑھݨ توں پہلے تیری منت پیا کرینا، کوئی ذاکر کسے مقام تے ڳل تیاری دی کرے، ڈھا مار کے رنا کر۔ ایݙا مجمع، پیر مختار شاہ جی، کوئی بندہ پچھے علی عمران وجہ کیڑھی ہے، اے سوچ کے رو لیا کر، نہ وطنوں ٹردی، نہ جنگلاں اچ رلدی۔ کربلا ہے بھائی، کربلا ہے بھائی۔ اے مصائب دے عاشق لوگاں دی دھرتی ہے۔ اللہ کرے میں بند کوئی سمجھا لواں۔ سید آہدے غازی، مولا کیا حکم ہے؟ میں پڑھدا۔ سید آہدے غازی، کاغذ قلم چا، عراق دے مسافراں دی فہرست لکھ۔ نہیں آیا جیندی ہائے نہ نکلے۔ اور ریاست اچ پورے علاقے دا مجمع، غازی کاغذ قلم چایا، آہدا مولا کیا لکھاں؟ شبیر غازی دی داڑھی تے بوسہ ݙتا ہے، بابا جی ویݨ کر کے آہدن، لکھ زینب تے کلثوم رقیہ، ناں نہیں لکھݨا صغریٰ دا۔ سید آہدے لکھ فاطمہ کبریٰ، معصوم سکینہ، نال لکھ چا ناں لیلیٰ۔ ڳل میں اللہ کرے اڳلی سمجھا لواں، میرے ݙیکھیں۔ سید آہدے او نہ لکھ اصغر دی، ہائے او امڑی دا، تے نال لکھ چا ناں فروا دا۔ چٹی داڑھی والے بزرگو، شبیر غازی دی داڑھی چم کے آہدن، ہک فضہ نام او ضرور لکھیں، اے ہائی برقع عون دی۔ امیر بݨ کے سݨیے ڳل کہیں۔ ہک فضہ نام ضرور لکھیں، اے ہائی برقع عون دی۔ ہو سڳدے تیری یا میری آخری ہووے۔ میں کوشش کردا۔ 1400 سال گزر ڳئے، دو تاریخاں بݨیاں۔ اچھا نوکر، سید آہدے لکھ زینب تے کلثوم رقیہ، تے ناں نہیں لکھݨا صغریٰ دا۔ سید آہدے لکھ فاطمہ کبریٰ، معصوم سکینہ، نال لکھ چا ناں لیلیٰ۔ ہائے۔ او نہ لکھ اصغر دی، ہائے او امڑی دا، تے نال لکھ چا ناں فروا دا۔ چٹی داڑھی والے بزرگ ہائے کرو، سید آہدے ہک فضہ نام او ضرور لکھیں، اے ہائی برقع عون دی۔ نوکراں، نوکراں، ہتھ کوئی نہ ٻنھیں اللہ واسطے، تیرا مہمان ہاں، مجلس میں بابا جی پڑھ لئی، مارݨ واسطے کدی میں منبر تے نہیں آیا۔ خود مکاݨی ہاں، تیری ہائے نکل ڳئی، میرے آوݨ دا مقصد پورا۔ ڳل میری چٹی ݙاڑھی والا بزرگ سݨے۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ بابا جی سیدو، ڳل بڑی اوکھی پئے کردے ہو، انہاں بندیاں برداشت نہیں کرنی۔ جیڑھی ڳل سخت پڑھنا میری ذاکری دا حصہ نہیں، سخت پڑھنا میرا مزاج نہیں۔ غازی توں کاغذ قلم ڈھے پئی ہے، شبیر غازی دی حالت ݙٹھی ہے، عباس دے ݙاڑھی تے بوسہ ݙتا ہے، سیدہ the be بی آپ لکھایا ہے نام اپݨا، دیوا نام خدا دا۔ شبیر آہدے جیندے نال کوئی دھی یا بھیݨ ہووے، اونوں کوئی وی کجھ نہیں۔ نہیں، ٹھہر، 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 ٹھہر۔ شاید میں سارے بندیاں نوں ڳل سمجھا نہیں سڳیا، مجلس تے ہو ڳئی۔ آؤ بھائی، جے گھر تک رووݨا ہے تے ݙیکھ، میݙا مارݨ مقصد نہیں۔ بابا جی اجازت ݙیو، سید ٻیٹھے ہو، امتی ذاکر ہاں میں، مکاݨ دے نہ مکاݨ جھلیا ہے۔ آؤ جیڑھے ادب دی ذاکری دے قائل ہو، زمین ہلی آسمان پیا ہلدے، پیر برات شاہ جی، ام البنین دے چن توں کاغذ قلم ڈھے پئی ہے۔ جیڑھے ویلے شبیر آکھے بار بار لکھ زینب کلثوم رقیہ دا ناں، ریاست آلے لایا قرآن میں ہتھ رکھ ݙینا، پھر میری منت ہے۔ او بندہ واجب سمجھ کے ماتم کرے جیندے گھر دی چھت تے علم نشان ہے۔ او بندہ واجب سمجھ کے ہائے کرے جیڑھا حاضری پکا کے ون٘ڄدا ہے۔ آ تینوں غازی علماں والے دی وفا ݙسݨی چاہنا۔ جیڑھے ویلے شبیر آکھے لکھ زینب کلثوم رقیہ دا ناں، سر تے ماتم دا پرسہ، عباس توں کاغذ قلم ڈھے پیا ہے۔ شبیر دے پیر چم کے غازی آہدے، توں لوح محفوظ دا کاتب ہے، تیرے ہتھ وچ کل تقدیر ہے۔ غازی آہدے، مینوں زینب لکھݨا نہیں آندا، توں آپ چا۔ ہائے! ماتم نہیں آندا تینوں غریب دی غربت تے؟ جی۔ اچھا نوکرا، غازی آہدے، توں لوح محفوظ دا کاتب ہے، تیرے ہتھ وچ کل تقدیر ہے۔ غازی آہدے، مینوں زینب لکھݨا نہیں آندا، توں آپ چا کر تحریر۔ آواز آہدے، زہرا دی دھی ہے۔ اجرکم اللہ، ماشاءاللہ۔ مومنین، سید الذاکرین بابا سید غضنفر۔